يا غريب كن أديب. رايح ليه عندهم هناك في باكستان وتبي تتهاوش معاهم؟ المرة بدون مقدمات، أنا في جوجران ولا مدينة المصارعين، جاي أكسر راسهم وأمشي. جوجران ولا من أقدم مناطق المصارعة في العالم، حتى أقدم من تأسيس باكستان بنفسها. سموها جوجران ولا على اسم بطل اللعبة جوجران ولا رحيم سلطاني ولا، والملقب بأسد الهند لقوته. وصلنا الجرولة، هاي المنطقة اللي تعتبر مسقط رأس المصارعين. هني كلهم بدوا، هي الحديقة بدوا من هني. السلام عليكم. السلام عليكم. Who is the strongest? Everyone is strong. You think nervous? Team first. His name is Muhammad Bilal. He's a national champion. MashaAllah. 6-7 time national champion. He also strongest man in Pakistan. Jani Pahalwan. Strongest man? Yes, strongest man. In Pakistan, national championship, 8 gold medal from this club. Here is a 250 wrestler every day training. Oh, hai mukan kharaj. Very famous. Kill al-abtal min Pakistan. Ni. I'm your student now. Okay. You're my coach. No problem. Teach me from zero. I want to fight. Rabah, hai yai lahum akhbar. هاي الفايتر يقول لك اقوى واحد هني، حصل كل الارقام القياسيه في باكستان، جايين المكان الصح. اول تدريب لي اضبط الملعب. حلو هالورم اب، ها؟ ضبط الملعب. Every day I was 5 kg heli, 5 liter every day drink. 5 liters of milk. He also 5 liter 6 liter every day. كل ما كان وزنك اكثر كل ما بتنافس احسن، وانا سمعت هالمعلومه عشان كذي اخر يومين باكستان بس قاعد اكل. يقول لك اللي خاسره وكرشته اكبر يعتبر احسن، وهذا يدل على مستواك المادي، انت انسان عندك فلوس تشتري. Very good. بعد التمرين؟ بعد التمرين. Post workout. Yes. شيل واحد بالظهر وتمشي فيه. One two. What's the rules of traditional? Traditional very simple rules. Just you need shoulder put down. Anything you do. No punch. No slapping, no punch. No slapping, no punch. Only technique. You win or you have like points? No win. Win. No points. That's it. No points. This is finish. I need to train more. Okay. Shake hands. After we stand strongly like this. No, like this. Yes. Strong. Somebody coming like this. Somebody like this. Your mind ready to fight. You need to be very active. Strong in everything. After that, yes. Okay. This is technique. Somebody like this. This is technique. Like doing this. Up. Strong. Come on. Push. كنت تلعب كورة ساعة ونص ما تفتح بهالقيل دقيقتين. الأذان ما خلص الحين. This is over traditional side. هاي هني يطلعون أقوى المصارعين من هالمكان. التراب دمبل شوفهم. The old way. كل شيء هم مسوينه شوف. So this one is. Yeah, you 10. اعطوني 10 تمارين بسويها استخدم العضلات اللي استخدمها في المصارعه نفسها. اللاعبين في هاللعبه يتدربون 6
أيام في الأسبوع مرتين في اليوم وغير الأكل والنظام الغذائي الصعب، يعني تقدر تقول أسلوب حياة. 1 2 3 4 5. أنا مو متخيل الأجهزة اللي قاعد نسوي فيها التمرين، لأن هاي الأجهزة نفسها إحنا نسويها في الجيم، بس ملونة وسيفتي كل شيء مانيوال، هم مسوينه هم مخترعينه هم لاحمينه، وهذه قاعد تطلع نفس النتيجة يمكن أحسن من الطلعة أحسن الجيمات. الموضوع يا جماعة لا تغركم الشكليات والله العظيم. هاي الرسلينج مال الأولمبيكس، يروحون الأولمبيات من هنا يتدربون. Oh, what's this? This is a very important shardai. Side is heat is finished after drink this. Almond, huh? Yes, all almond, pure almond. حتى العصير حطون فيه spices. Food مكان لا تسي دسي. النظام الغذائي في هاللعبة شيء غريب. كمية ونوعية الأكل ما سمعت مثلها في حياتي. Pehlwan eats too much a day. Much food a day. A lot. A lot of food a day. After fajr, before start training, we drink sharbat. We breakfast with the lassi, lassi and bun. In the lunch, very heavy food: mutton, chicken, fish. But this one will make you fat. Everybody like fat, big body. If you're big, you're big. Everyone loves. Everyone you. Loves. In dinner, same as lunch. Oh, also big meal, huh? Oh, big meal. My grandfather was very good wrestler. My father was a wrestler. This is very important. Your genes, your from mother and father, strong. You very easy to improve. But there is no difference between like same weight. No weight category. Fight with 160 kg. That's okay. No problem. Okay. Oh. This is very important thing. Pehlwan, وتعني المصارع القوي واللي لقب Pehlwan في باكستان له تقدير خاص. يحترمونه ويعزمونه في بيوتهم. لكن عشان تحصل هالاسم تحتاج تكون قده، تتدرب وتفوز طول حياتك. ينحق فقرة الأكل. الحين أنا تمرنت وايد يمكن 3 ساعات. القضية الحين شلون نحصل المطعم الصح؟ In Pakistan is these sort of places. شوف شلون يسوون الأكل، شلون يحطونه لك بس تاكل. هاي الشيكن كورما، شوف الدهن اللي فوقها. بسم الله بدي لك. بتجيب مالهم يا جماعة، ناكلون وايد. غريب إن هالرياضة بالذات العكس، كل ما كنت أكبر كل ما كنت أحسن. اليوم يوم الفايت، هي الساعة 8. خذيت ريوغي لتر واحد حليب، شلخ بطني بس ما عليش. قلتلهم جهزوا لي فايت، ابي اجرب فايت صجي مو تدريب. قالوا لي خلاص. بحريني تشامبيون الزهير. يضحك. سوين بطولة اليوم، يبين لي 6 فايترز، نشوف كم واحد اقدر عليه.
تالي لقاء تالي لقاء. حسب الذنب شوي عمره 15. مين اللي انتم معه؟ اوه سكند فايت. يلا بسم الله. اوه يا عمري. شوا شوا. اثنين غلبتهم بس اثنين غلبتهم نو واحد عمره 15 وواحد عمره 17 يعني اكبر منهم 12 سنه استعبوني صراحه ومع العمر الامانه بس حسهم الحين ما كبرت هذه عمره 20 Yes. Yes.
ما تقدر عليهم نتساعي رجعتي أظني كسرت شاتبي. سمعت صوتك. إن شاء الله ما تختلوا السفرة، إن شاء الله تكون إصابة بسيطة. على الأقل أقدر أقول إني أنا نص بلوان، مو بلوان كامل، نص بلوان.